تو غنی از ہر دو عالم من فقیر، روز محشر عذر ہائے من پذیر، ور حسابم رات و بینی ناگزیر، از نگاہ مصطفیٰ پنہاں بگیر۔ بپایاں چوں رسد این عالم پیر، شود بے پردہ ہر پوشیدہ تقدیر، مکن رسوا حضور خواجہ ما را، حساب من ز چشم او نہاں گیر۔ چوں بنام مصطفیٰ خوانم درود، از خجالت آب می گردد وجود، عشق می گوید کہ اے محکوم غیر، سینۂ تو از بتاں مانند دیر، تا نداری از محمد رنگ و بو، از درود خود میالہ نام او۔ در دل مسلم مقام مصطفیٰ است، آبروئے ما سنام مصطفیٰ است،